ہاں بھائی، کمپیوٹر۔ بلے۔ حالاں بدے، مرچی رش و کش و بازیں، بلے مئے کرا مریض نہیں، چی مسئلہ ہے؟ بلے، اے نوکی ہمیشہ گوشت چیزے چتگ و وارتگے، نو کہاں؟ من نزانی تنی وھدی بازیں دل و لاپ بکپتے گرک بوتے، یکے شوانا بوتے، یکے لاپ یلا بوتے۔ اے سجا بیتکے ہمے درگاہ گرک بوتے نا نا؟ بلے ہمیشہ پیدا کن واسطہ کہاں؟ تو چہ کہاں؟ ہاں۔ ما وکشی بیا کہ چار کلدار میں واسطہ بھی تو مریضانی علاج بھی۔ کہاں، کہاں ڈاکٹر؟ السلام علیکم ڈاکٹر۔ تی مہربانی۔ السلام علیکم ڈاکٹر۔ وعلیکم السلام جی۔ شکار کپتگ دنیا کارٹون کون ہوا؟ ڈاکٹر، الحمدللہ ڈاکٹر وشی، برابر طبیعت وشی۔ ما شر ہوں، تو بیا بری دا بنے، بیا حالاں بدے۔ شکر رکھو۔ انکا؟ کارٹون نا۔ ڈاکٹر کارٹون کو۔ بوتل سیڑے کا، بلکہ بم بیمار بھی۔ سوچے، سوچے۔ ڈاکٹر آرام دے۔ من اشتو حالا ما وانہ دی تو من درگاہ کا تو حالا مدے۔ ڈاکٹر شو مسئلہ چوئی بڑی کہ ما تو شپا وابا پاد کو سر منی اچو درد ہے، اچو درد ہے، دیگه اور درد ہے قسم۔ سر درد ہے؟ بلے لاپ ٹیٹ رچگا منی۔ سر درد ہے، لاپ رچگا؟ اچو رچگا ہے، وہ پوری دوچی موٹر چالو ہے۔ تی گڑا بلائیں مسئلہ ہے۔ مسئلہ چو ڈاکٹر روسا غمگینی مسئلہ ما چی بگوشی؟ انگا لتے یکو تو منی مسئلہ است، نو چو انگا آ بیان نہیں ہے۔ نا، تو من بگو تو وارت چی زانا؟ وارت میں وارت ورا ڈاکٹر تو زانی چی؟ میں مال مت گرنا چنگ، ما میں گرنا چنگان تو یکی اب نہ پسیلے سبر بلا شگندہ کی قدرت نا۔ اچھا۔ اچھا۔ شگندہ کی قدرت ما تو گوڑے تو بلے شیطان رب من کو سگندک ترا یا مرچی لینی۔ اچھا۔ او سگندک من کوپگا چکا، چکا، چکا شتو من ٹانکی سر شش۔ پد من ای سگندک تو پد ہوا؟ ساکو وشا۔ بلے لاپی داتی منا۔ نہ تو مسالہ بلکہ باز جتا بوتا۔ مسالہ کجا ما پورا جا وارتو۔ اشکرانی سرا پد؟ اشکران منی جند شیشہ شیشی مانا گوات کو تو سگندک بھی گوات کو کو۔ اے دے منی شیش تیار، اے دے سگندک تیار۔ تو بابا، دانے چونے؟ او۔ تئی مسئلہ چون کی پیچیدہ ہے۔ سنگین ہے۔ دیدہ ڈاکٹر؟ آ قصہ تو یلا دے۔ او۔ ترا ملاتی گولی لکھی دائی۔ ہاں بھائی۔ یہ گولیاں بدو، آٹی میں بوست کنے چکی چکی بوار۔ چکی چکی؟ او۔ او۔ اور دومی یہ شربتی مطلب لکھی دی، اسے جگہ تہا آپ کا ہما جاگہ ریچ ہمائی سرا بنے۔ پرچہ جلا چی اثر کن برزا رو۔ ہمیشہ ما کہیں چو پتہ چو ما پوزیشن بنین دی، ہاں؟ بنین۔ ہاں۔ تو زانے ہر وقت سرد بو، ہاں؟ تو بزاں اثر شروع ہے۔ یہ چا کہ دماغ آگے تو درد، تئی، ہاں، تو کلیئر بے انشاءاللہ۔ او ڈاکٹر صاحب، من کنا گولی مدے من نندو کا بدے شر دے۔ ڈاکٹر، ما زیادہ گھوما نہ۔ نندو کا لکھی سیر اندر لکھی نہیں شرط نا، سیر اونچا بنند پادا تو کلیئر بے۔ جلدی کو، جلدی کو، شاباش، جلدی کو، شاباش۔ زیادہ مکچے۔ آئی سمجھی کا۔ کلیئر ہے، کلیئر سر۔ شمبزو، اللہ خیر کا۔ منی کلینک ءَ آورتگیں مردم نا، یار رند کے پتہ نے۔ شہرتی کار والے شہر نا۔ برو۔ ڈاکٹر ہی تئی۔ شر۔ کپوڑا؟ پیسی جمع کتا نا؟ ڈاکٹر، تئی نام ہے کہ تو 200 کلدار زیادہ ہی بو۔ یا 20 جمع نہ کتا، 200 کلدار ہم نہ گے۔ اسی ڈاکٹر 200 کلدار بیمار کو۔ ٹھیک ہے۔ ڈاکٹر ہی سسٹ نہیں۔ مریض ہے؟ ہاں با۔ بیوار ہوں۔ تو بیوار ہے؟ سک بیوار ہوں۔ بیت جاگہ شی، بیت بنی۔ کرسی ہو بھی نہیں۔ ادا بنی گڑا۔ ادا بنی۔ تو ایکسرے واسطہ کی ترگا ئے؟ ما نزانی بلے حالت سک خراب ہے۔ تی مسئلہ چی زانا؟ مسئلہ ایشی کہ من واب کپی مردم گوشاں تو واب ہے۔ ہاں۔ بلے من کہ پاد کائی وتر چاری، من چاری ما آغا۔ اچھا۔ او مسئلہ ایشی کہ منی پتہ وارگ مسئلہ استا۔ ہاں۔ انی جیسا نائے ما وہ شیرکنے بھائی۔ ہاں، شر۔ او مردم من سوچ دیا تو دگہ ورگی گور آئی ٹرائی بکن باری تام اچی حلوہ وری شیرکنا۔ اچھا۔ ہمے وڑا منی شیطان خراب بو، لوگا ما کمو شکر دستا کو، سر ما ما کو شکر گونی توکا ما وری شیرکنا۔ ما وری شکر شیرکنا۔ ہاں۔ نو ہمے شیرکنا نو بھائی ما حیران بوتوں۔ بلے ما حیران بوتوں، ما حیران ہوں کہ ما حیران چیا بوتوں۔ تو حلوہ وری شیرکنا، نا وری شیرکنا۔ ورم؟ شکر وری شیرکنا۔ شیرکنا، شیرکنا جاؤ۔ کمپاؤنڈر؟ دماغ بارگی۔ زلاس ہے۔ زانے چونے؟ تئی مسئلہ چونا بلائیں مسئلہ ہے۔ تو واب کپے چم بنداں بری تو آ گئے بری چم بند میں سمجھاں دے۔ بلے زانے چونے؟ مطلب گولی لکھ دیں۔ گولی ہو پہ نہیں۔ گولی وڑے جند نہیں۔ پچا۔ ما پیسہ 600 پنڑو لوگا وارتا وڑے جند نہیں۔ تو منا داخل کن۔ داخل میں تو وارڈ نہیں۔ علاقے تو کو دو وارڈ سچی پسا پر رہا۔ تو کو داخل بھی؟ آ گاڑی اوشتاتا گاڑی تو کون داخل کن؟ اب عبدالیہ گاڑی چیزی ما ورگی ہاں۔ آئیے مریض ہے۔ شاباش۔ گڑا من لوگا برگوں۔ ما وتی لوگا ترا ببریں گوں۔ گڑا تو ڈاکٹر تی فرض ہے تو لوگا بر من داخل کن۔ منی لوگا بیٹھے مردمے روگے آگے آئیتے۔ ای تئی پرائیں بیٹھے پکے تو منی داخل لوگا تنگ نہ بی پائے گوشت چونی ہے من مان نہیں۔ مردم منا مردمے نہ سمجھاں تو منا بیٹھک داخل کن۔ بھائی بیٹھک مطلب داخل کت نہ کرنے بیزتی ہے مریض وقت ہے ڈرپ دستا چی مسئلہ ہے؟ اور تو ہر جگہ رو منا ہمراہ کا ڈرپ دستا دیا تھا۔ ہم مائی کی دور کرو تو منی کو گونے کو ڈرپ دستا ہے۔ انتا کو کا دکان میں ٹماٹر دور تو گونے کو۔ گڑا ترا مردم علاقہ ڈاکٹر چیا کتا کہ تو مریض علاج بکنے تو من پرچہ نہ برے گو۔ بھائی صوفیہ گندہ چو کوکار دیا گا ترا بگن ما رسوا کا۔ بابا گپا بسم ترا من لگتی گولی لکھی دائی بسم۔ ای 3 کلو گولیاں ہر وقت گوشت کنے چنکی چنکی بور۔ و باقی ہر وھدے تئی دل لوٹی بری ناچ کن، بری بنند، بری بگنی، بری بکن۔ روچے سے ٹیم بلے ہو، زیادہ ہی نہ کنے۔ تو منی وجہ پارگے۔ اگر شر نہ بوتے، 300 سال بعد تک بیا انشاءاللہ، یہ دومی ٹریٹمنٹ تر دائیں۔ تو گڑا 300 سال بعد من گارنٹی دیا تو زندگ بے۔ ما وتی گارنٹی نہ دوں، تو ہی گارنٹی منی کرا نہیں۔ انشاءاللہ دو ماہ۔ ڈاکٹر، ما نروی، منا بر کو لوگا، منا داخل کا، منا وڑے جند نہیں، من ترا گوشگا ہوں نا۔ کمپاؤنڈر؟ بولے۔ روپی بڈے کا۔ پلا، پلا، تو گنوک ڈاکٹر ہوں، گنوک پلا۔ اچھا، اچھا۔ کلا کلو کولا آگو کرتا۔ پلا رے، پلا۔ ما غلطی کو قسم ہوتی دنیا زر زوال کو، ما ڈاکٹر بوتا۔ ما چونکہ زمبادی بولتی منورا وڑا یلا بوتی نا بارڈر آگے شترا۔ چمن تو برداشت کن۔ گوشانا گوکا کن، گوشانا گوکا کن، چا؟ ڈاکٹر چون تو؟ چالے کماش؟ شکر۔ وشیں، طبیعت وشیں۔ شکر اللہ رحم کتا، تو حالاں بدے۔ حال وشیں، منی زالیں۔ او۔ پاٹی سگریٹ کشائینے گو۔ جو۔ 8، 10 سال نی من نکاح کتا۔ اچھا۔ چک کو نبی۔ 8 و 10 سال تی سورا بی و شمارا چک نبی؟ جی او، چک بی، دو سے ماہ چک کو کپن۔ شما وتی ٹیسٹ کتگا؟ ٹیسٹ ہم باز ڈاکٹر شتگاں، بلوچی ٹلا کو ملا و میاں بھی شتگاں۔ اچھا۔ چمن ٹیسٹ نہ کتگ ہچ۔ تاکہ چمن کتگ ہو؟ او۔ گوشانا گوکا کا، گوشانا۔ نا، ای اللہ خیر کن انشاءاللہ۔ ای شو سورا 8 سال ہے؟ 8 سال جی ہو۔ شور چوک نبی، 4، 5 ماہ بی کہ چوک پتہ نہ با، کپا۔ جی ہو۔ صحیح ہے۔ گوشانا گوکا کا۔ ابا بوتلے آپ بیارے، مارو گرمی چست ہوا۔ اچھا، معاملہ تشی کہ کماش۔ جی ہو۔ تو وتی سجی ٹیسٹ میسٹ کتگاں۔ نو لہتیں جست منا بی بی ءَ کنگی۔ بلے چو کہ تو ہمدا موجود ہے، بلکہ میار کن۔ من گوشی تو گوشانا گوکا کا نصیر گوشانا۔ من ڈنڈا جیو۔ من گوشی تو کمکے درد کنے، بلکہ تو دی میار کنا۔ یک تو جست مکئی۔ شما، ما کم کی جلا رو، تو گوں واجہ وتی گپا بکن، ما کائیں۔ گوشانا گوکا کن، گوشانا۔ گوشانا گوکا چنڈ۔ بارے میڈم۔ حالا مجھے طبیعت ہے۔ شکر وشی۔ 8 سال شو سور کتا؟ آؤ، من 8 سالے۔ من 3 ماہ پورا بی۔ من چوک وسر وقت کپا۔ اچھا۔ بارے حالا بدے شمئے لو میرج بوتا ارینج؟ ڈاکٹر، یہ میں لو میرج۔ لو میرج گوشیا؟ اے منی پل، منی ٹکری۔ اے کدی پل گڑا کنٹک پانے۔ اچھا، اے تئی پل ہے؟ یا منی مالک، مارا بکش۔ شفاعت کن۔ اچھا، نو ایشی کہ ترا 8 سال چک بوگا نہیں۔ معاملہ تو خراب ہے نا۔ زانے لہتیں گولیاں، ایشا پہ 12 بجے شروع کنی گیا۔ شپ 12 بجے نو قصہ شی کہ نصر شوق کا چیزاں نا۔ بلکہ آ چیز تو سمجھا دے۔ تو منا وتی نمبر بدے، مطلب فون کی گوشین دے۔ ڈاکٹر، اے پل ڈنا اوشتاتا، من دل نبی۔ تئی پل ڈنا اوشتاتا پرواہ نے۔ دومی پل ہمیں دے۔ آ معاملات نہیں۔ مکشی 12 بجے کے منو گپ شی کہ مردم واباں۔ ڈاکٹر، کہ من چی اشکنگا؟ تو ہمیں اشکو کہ ہمیں گوگنا نہ ہاتا من کو میڈم are دئینے کم وار کے طبیعت شتر بھی۔ دروگ چیا بندے؟ تو نہ وتی نمبر ءَ شپا گپ کنا۔ کمپیوٹر مچو کو؟ ہاں تو گو، چو تو نہ گو۔ تو دی من کو کن۔ بھائی مار نہ ورے۔ نہ، من کو 12 بجے ٹیم ءَ خاموشی ہے، مطلب فون کئی دوا ترا گوشیں گوں، پہ برات گوری، مثال نا۔ برات گوری تو شپے 12 بجے گپ کنے؟ برات گوری زنا 3 بجے شروع بی۔ کئی وڑے رسوائی ڈاکٹر، سر MBBS بدنام کتگا۔ بے کو کتی بے کو یار کتا۔ چمن، بیار من لوٹی شے علاج۔ بیا۔ کماش تو وقت جذبات۔ من گوشی تو چنتا کش۔ من گوشی تو وتی موبائل نمبر بھی دے دے۔ اے چہ گپ۔ بدبخت۔ نو تو کہاں گئے؟ پتہ کت کوئی نہ مچ علاج نہیں لڑا کو ڈاکٹر مکئی۔ تو روچے بمرات 300 کلدار زورگا ئے۔ مردمی من جنکا کہ منی بدلا نہ بیو۔ ڈاکٹر تو ہمیں وڑے مچو بکی۔ انا چو مکنے۔ ما بات کو۔ منی گپا کوئی دار؟ نمبر سوچ۔ من دوا لکھی دئی۔ تئی دوا من نہ زوراں۔ بدبخت مردے تو۔ مر۔ پردہ اڑے دیگه نه۔